السلام عليكم دكتورة خياطي نجية. جو بونس راكم تعودتوا تشوفوني. قبل ما نبدا بمناسبة اليوم العالمي للسرطان، ان شاء الله نتمنى الشفاء لكل مرضانا والوقاية من جميع السرطانات للأمة بأسرها. كما وعدتكم المرة اللي فاتت هضرنا على سرطان عنق الرحم، اليوم راني جيتكم بسرطان واحد آخر وهو الثاني سرطان جينيكولوجيك. سي ان دوزيام كونسير جينيكولوجيك ابري لو كونسير دو كول. هذا لو كونسير راهو يتسبب عندنا في الجزائر، عندنا حوالي 2000 كا في العام، وهو ثاني سرطان عند المرأة، وil est classé c'est la sixième cause de mortalité chez la femme. Pourquoi on parle de ce cancer؟ علاش نهضروا عليه؟ parce que c'est un cancer qui touche les femmes. هاد لي فام كانوا زمان من 50 حتى ل 65، دوك نوري لكم باللي تقلبت الآية. Donc il touche la femme jeune, il touche la femme âgée. Pourquoi il touche toutes les catégories de femmes? Tout simplement parce que le mode de vie تاعنا تبدل. زمان كانت المرأة تتزوج بكري، تولد بزاف، ترضع بزاف، كانت حامية نفسها. دوكا لا بحكم الظروف اللي رانا عايشين فيهم، المرأة تتزوج تارديفمون، دير une ou deux grossesses difficilement. Donc le gynéco يعطيها des traitements pour stimuler les ovulations تاعها، وهذه الأدوية تنفعها في حاجة وتضرها في حاجة واحدة أخرى. مثلا تعطيها سرطان نتاع المبيض، وتعطيها خاصة كاين أنواع من العلاجات اللي تمد سرطان الثدي مثلا كيما لو كلوميد، et c'est là il faut faire très attention. حاجة ثانية دونك تتزوج تارديفمون، تولد تارديفمون، تشرب العلاجات، وكاين لا موضة جديدة دوكا يشربوا لو تريتمون بور ايفيتي لا مينوبوز، وهذه هرمونات راهي تتسبب في سرطانات كثيرة. الحاجة الثالثة عندنا علاش عندنا هذا السرطان خطير. كما تعرفوا المبيض هو غدة غير صغيرة، فيها لا تاي تاعها 4 سنتيمتر سور 2 سنتيمتر، والحاجة الثانية موجودة في وسط البطن لتحت توتافي اون با او نيفو دو بيلفيس. دونك الأعراض نتاعو ما تبانش تمتم. احنا في لو لونغاج نتاعنا نعيطولو لو توير سيلونسيو. هذا السرطان يقتل غير بالسكات، سيتادير المرأة ماشي غير يبدا لها يبان، كما مثلا عنق الرحم تولي عندها دي سانيومون، ولا سرطان الثدي تمس حاجة. هنا نو، السرطان كاين ويكبر غير بشويه بشويه بشويه، حتى المرأة تجي عندها افيك اون اسيت ولا اون ماس كي بالبابل، تقول لك شغل عندي الجوف تاع 4 شهور ولا 5 شهور. باسكو تو سامبلومون لو دياغنوستيك نتاعو il est difficile. كاين اعراض واحد اخرين يبانوا، مثلا تكون عندها سطر في لو با فونتر، تكون عندها بروبليم في لي زورين تاعها، تقطر، تبول بشويه، تروح تدخل بزاف، ولا عندها ان كونستيباسيون. هنا لا ماس الي فريمون فوليمينوز. هنا راهي كاينه حبه كبيره اللي راهي تكومبريمي في لافيسي وتكومبريمي في لو ريكتوم، وتعطينا اعراض واحد اخرين. مثلا تقيس لابانديس، تقول لك راهي توجعني جهتي هذيك اليمنى، وتروح عند لو ميدسان سوا لو جينيراليست ولا لو غاسترو، يقلبها يقولها مدام سي ريان دو تو سي لو كولون. alors qu'il faut faire des investigations, par exemple il faut faire des explorations. donc نوصلوا بعد لي explorations. الحاجه الثانيه دونك ما ينفقولوش يجي عند اتوتاج، mais généralement c'est entre 50 et 65 ans. mais رانا شفنا سرطانات عند des petites jeunes filles de 19 ans, de 28 ans, de 35 ans. كاين حاجات واحد اخرين اللي يتسبوا في هذا السرطان، هما كاين لو كاركتير فاميليال. كاين في العائله وحده كاين ناس اللي عندهم سرطان لو كولون، سكون ابل لو syndrome de Lynch، عندهم لو كولون، l'endomètre et le cancer de l'ovaire. كاين لو دوزيام فاكتور سي لو فاكتور جينيتيك. كاين نساء اللي عندهم une mutation génétique c'est le BRCA1 et le BRCA2، هادو اللي يتسبوا في سرطان الثدي والمبيض. وهنايا اللي maintenant c'est devenu à la mode et je pense que c'est le traitement idéal, c'est la chirurgie prophylactique. مثلا كاين واحد عندي 3 سرطانات تاع الثدي في الفاميليا، وحده دير لي لوفير. دونك لا 4e il faut que هادو ils sont mutés، ces femmes elles sont mutées.
Donc, soit on fait la recherche des gènes, ou là, on propose la malade carrément la chirurgie prophylactique. معناتها نحيو لها الثديين ونحيو les deux ovaires. وهنا نحميوها au lieu parce que رايحة دير سرطان. الحاجة الثالثة, c'est que le diagnostic, on a dit qu'il est difficile. Donc, qu'est-ce qu'on fait? اللي تكون عندها اعراض تروح تكونسلتي لو ميدسان سوا كي تروح لعند لا جينيكو الا كانت فيرج elle va faire une échographie pelvienne sur vessie pleine وهنا تقدر تشوف لا تومور وتشوف كاينه بلي اون لام داسيت وهنا يبداو تحاليل واحده اخرى اجراءات واحده اخرين نديروا لي ام نديروا لي ماركور بيولوجيك خاصه لي سي 125 مي ماشي معناتها كل مره عندها لي سي 125 الفي راه عندها سرطان لا كاين حوايج واحد اخرين كيما لوندوميتريوز كيما لا توبركولوز هادو يكونوا فيهم لي سي 125 الفي دونك عندنا لي ار ام لي ماركور وهنا اللي ناخذوا القرار اسكو اوبير مي لو تريتمون ايديال تاع لو كانسير دو لوفير سي لا chirurgie. La chirurgie, elle peut être radicale. معناتها نحيو لا تومور مع لوفير الاخر ليتيروس نحيو لابنديس ونحيو لي بيبلون هادي هذاك لو تابلي ايبيبلويك هذيك الشحمه اللي تجي من لي ستوما للكولون تحبط حتى لتحتها وكي تحبط لتحتها تما يلصقوا فيها السرطان الخلايا السرطانيه وينتشروا في الجسم سي بور سا اون لونليف من لونغل كوليك حتى لونغل كوليك من الطرف للطرف نحيوه نحيو لابنديس اون في دي بيوبسي الا كاين في لو بيريتوان دي ليزيون ولا كانت لاسيت il faut l'analyser et après tout ça on propose la malade pour une chimiothérapie. كاين حاجه واحده اخرى لا شيروجي تاع لوفير تقدر تدار المره الاولى المره الثانيه المره الثالثه معناتها نفتح المريضه قدرت نحي كلش نحي ما قدرتش ندير سكون ابل اون ريدكسيون تيمورال et je propose ma malade pour une chirurgie et je la reprends pour une deuxième fois ce qu'on appelle le second look في le second look نكمل واش ما قدرتش ندير et je peux même faire l'écurage ce qu'on appelle l'écurage lombo aortique. Donc c'est une chirurgie qui est lourde pour le malade et pour le chirurgien. على هذا لازم المرأة تاخذ حذرها توجعها حاجة تروح تكونسلتي كي تكونسلتي لازم لو ميدسان ياخذ بعين الاعتبار واش تقول. Il faut pas banaliser les choses. عندي ستار ça me coûte rien de faire une échographie. وفي l'échographie s'il y a rien donc نقدر نقول للمريضه ما عندك والو في لي زوفير سي quelque chose en rapport avec le côlon c'est un côlon nerveux et j'explore mon côlon اذا كانت حاجه ندير encore des analyses واحد اخرين plus approfondies كيما le scanner كيما l'IRM pelvienne c'est la plus performante en matière de cancer de l'ovaire et on fait des examens biologiques et plus le stade est précoce plus le diagnostic est parfait. Parce que le cancer de l'ovaire, généralement, il est diagnostiqué à un stade très avancé. Mais كاينة حاجة, il ne faut pas avoir peur. Même كي تكون مريضة بلاسيت وتكون عندها une tumeur de 10 cm, ما تخافش. Parce que la chimiothérapie, elle a son rôle. Elle est très efficace en matière du cancer de l'ovaire, mais en relation à la chirurgie. Le chirurgien fait ce qu'il faut faire et l'oncologue médical, il fait ce qu'il faut faire. Et je vous remercie.